آهي ته پڇڙي ۾ جيئن اسان وٽ ٻه مهينا تقريبن لاڳيتو ٿيو آهي پاڻي جيئن فصل پوکڻ چالو ڪياسي ڪڻڪون ڪچيون هئڻ جي ڪري پاڻي ڪونه آيو آهي اوهان پڇڙي کان ڪري منڍ تاڻي ڏسو ته واٽر ٽوٽل ڀڳل آهن هنن ۾ گونديون لڳيون پيون آهن هنن موٽرن جي ذريعي پاڻي هلي پيو رشوت خور ايس ٽي او جيڪو آيو آهي تمام رشوت خور آيو آهي ۽ گهاٽي کائي کان ڪو انسان آهي ئي ڪونه هن جي وڏن کي اسان چيو آهي اسان هو چئي ٿو ته اجنير کاڌو آهي اجنير پاڻ بند ڪرائي ٿو جنهن مهل اسان جو وارو اچي ٿو پڇڙي وارن ماڻهن جو تيڏي مهل اهو پاڻي مٿي لاهي ڇڏي ٿو بند ڪري ڇڏي ٿو ڪا دشمني آهي ذاتي انهن جي يا ڪو پرسن جي آهي ڇا ڳالهه آهي ٻين ماڻهن جو ٽوٽل ٽوٽل جيڪو آهي سو پاڻي ٻئي مٿي هلي پيو هر ماڻهن جو مٿي جيڪو آهي سو پئسا وٺي رشوت وٺي اهو پاڻي ڏين پيا اسان پڇڙي ۾ مال مري پيو پيئڻ لاء پاڻي ڪونهي اچي آفيسرن کي اسانجي سنڌ جي ليڊرن کي ڊي سي سانگهڙ کي اجنير تي هڻن ٿا ڊائريڪٽر کي اسانجو عرض آهي ته مهرباني ڪري اسانجي هن جيڪو خودڪشي ڪرڻ کان بچايو ماڻهن کي هي ڇا ڪندا ويچارا دهشتگرد ٿيندا ظالم ٿيندا مرندا پاڻ کي باهيون ڏيندا ٻيو ڇا ڪندا هنن کي جيڪو بچايو وڃي هنن کي انهي ڳالهه کان ته پاڻي ڏيو پاڻي ڏيو پاڻي کان سوا ماڻهن جو ڇا حال ٿيندو ماڻهو اڃ جي هوٽي مرن پيا مال مري پيو فضل اوهان ڏسو شاخن جي حالت ڏسو اڄ صبح مان پاڻ ايس ٽي سان ڳالهايو ايس ٽي چئي ٿو اڄ نه لڙايو اڳئين آچر تي چيو بابا پاڻي جو اهو ڪونهي انهي کان اڳ ۾ ڪونهي هي ٻه مهينا ٿيا آهن اسان وٽ پيئڻ لاء پاڻي ڪونهي جيڪو پئسا ڏئي ٿو 5000 10000 ڏئي ٿو انهي کي هڪڙو وارو واهي ٿا ڏين واٽر ڇا ٻين ۾ سڄو ماڻهو مينهن هڻو ته مينهن هلي وڃي واٽرن کان هي ڪهڙي عدالت آهي ڪهڙي حڪومت آهي اسان جي پنهنجي ڪارڪنن کي اسان جي پنهنجي پالٽي وارن کي اسان جي سنڌ وارن کي اسان جو هر ماڻهو کي اهو عرض آهي ته مهرباني ڪري اسان جي حمايت ڪيو اسان جو اجنير کي چئو ڊائريڪٽر کي چئو اسان کي پاڻي ڏي ماڻهن کي جيڪو تنگ ڪرڻ خودڪشي ڪرڻ تي هن ڪيو آهي انهي کي بچايو وڃي مهرباني ڪري اهو جيڪو اسان ميڊيا وارن کي گهرايو آهي سنگت ساٿ گڏ ڪئي آهي اڄ چوٽياريون روڊ تي شاخ تي موري تي بيٺا آهيون اوهان شاخ جي حالت ڏسو ته مال مال پيئڻ لاء مري پيو پاڻي نه آهي سلام عليڪم.